پوری زندگی اسٹرگل میں رہے، ان کو آج پہلی برسی اور خراج عقیدت۔ وقت بہت کم، یہ کہے کہ لائی حیات آئے، قضا لے چلی چلے، اپݨی خوشی نہ آئے، نہ اپݨی خوشی چلے۔ صورت حال آپ کے سامنے ہے، وقت کی کمی ہے۔ میں صرف اتنا کہوں گا کہ انہوں نے جس تحریک کی بنیاد رکھی اور ہم سب جماعتوں کو اکٹھا کیا، خود وہ چیئرمین بنے، آج اس کی ضرورت ہے کہ ہم اس خطے کے جتنی بھی پولیٹیکل پارٹی ہیں سرائیکی حوالے سے، وہ اکٹھی ہو جائیں، اور انشاءاللہ وہ وقت دور نہیں۔ نعرہ لگ چکا ہے، ورک ہو چکا ہے، بہت بڑے نام یہاں بیٹھے ہوئے ہیں دانشوروں کے، تو اکٹھے ہو کے ان کا مشن اس وقت ہی پورا ہوگا جب ہم اس خطے کو آزاد کروائیں گے اور ایک علیحدہ صوبہ بنائیں گے۔ میں ان کے لیے نذر صرف دو شعر کرتا ہوں کہ وقت بہت ہے۔ علامہ اقبال نے والدہ مرحومہ کی یاد میں جو آخری دو شعر کہے تھے، مثل ایوانِ سحر مرقد فروزاں ہو تیرا، نور سے معمور یہ خاکی قبرستاں ہو تیرا۔ اور انہوں نے جو اپنے آنے والے بات کی تھی کہ وہ یہی تھا کہ انہوں نے فرمایا تھا کہ آسماں تیری لحد پر شبنم افشانی کرے اور سبزۂ نورستہ آنے والا بچے اس گھر کی نگہبانی کریں۔ شکریہ۔ سائیں رشید قیصرانی صاحب تشریف گھن آسو، تونسے دی آواز تہاکوں میرے نال تھوڑی جی۔ تشریف گھن آسو جناب رشید قیصرانی صاحب، تشریف گھن آؤ ہک منٹ واسطے۔ تہاکوں سرائیکی اجرک پویندے پئے۔ حاج صاحب۔ خواجہ حبیب صاحب تشریف گھن آسو۔ خواجہ صاحب۔ خواجہ صاحب ملتان نال ٻہوں محبت کرے۔ کیا بات ہے۔ اسیں رانا فراز نون صاحب ڳالھ کریندے پئے ہن سیاسی حوالے نال۔ پروفیسر شوکت مغل صاحب سرائیکستان قومی کونسل دے، جیڑھی سیاسی جماعت دے، ایندے پہلے چیئرمین ہن۔ انہاں سیاست وچ ٻہوں کم کیتا سرائیکی صوبے حوالے نال۔ اور لغات دے حوالے نال میں ڳالھ کیتی ہے کہ مظفر گڑھ دے ڈپٹی کمشنر ہن ایڈورڈ او برائن، انہاں 1800 کجھ اچ نا سرائیکی ڈکشنری جیڑھی شائع کیتی ہئی، انہاں سرائیکی دے لفظ کٹھے کیتے ہن ایڈورڈ او برائن نے۔ اوندا وی نواں ایڈیشن سائیں پروفیسر شوکت مغل اور اینڈریو ڈیوکس دی ڈکشنری سرائیکی دی جیڑھی 1901 اچ شائع تھئی ہئی، اوندا وی نواں ایڈیشن شائع کیتا۔ ہݨ تشریف گھن آسن پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر چیئرمین جناب اللہ نواز وینس صاحب تشریف گھن آسن، اپݨے خیالات دا اظہار کریسن پروفیسر شوکت مغل دے حوالے نال۔ ملک اللہ نواز وینس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ إياك نعبد وإياك نستعين۔ میرے سٹیج تے ٻیٹھے ہوئے قائدین، خاص طور تے ظہور احمد دھریجہ صاحب، مقبول گیلانی صاحب، نفیس انصاری صاحب، سردار صاحب، رانا فراز صاحب اور سامݨے ساݙے پروفیسر صاحبان شاہ صاحب ٻیٹھے ہن اور قیصرانی صاحب، خواتین، ساݙے میڈیا دے لوگ۔ اڄ سچی ڳالھ ہے کہ جتنے لوگ تشریف گھن آئن، جتنیاں ڳالھیں کیتیاں نے، شاکر حسین شاکر صاحب ہن، سارے لوگاں نے شاید اڄ جتنا انہاں دے بارے چ علم تھئے، اوں توں پہلے شاید اتنا علم نہ ہئی۔ ضرور انہاں نال ہک عرصے توں تعلق ہے، کیونکہ او ظہور دھریجہ صاحب دے نال چیئرمین ہن انہاں دی پارٹی دے۔ ٻہوں ساریاں ملاقاتاں تھیندیاں ہن، ٻہوں ساریاں ڳالھیں تھیندیاں ہن اور سیاسی حوالے نال، ادبی حوالے دے نال، یعنی جیڑھا بندہ 60 کتاباں لکھدے اور 1500 اکھاݨ، 15,000، 1500 یا 15، 15,000، یعنی 15,000 اکھاݨ۔ اساں تے 500 کوں بھلے ودے ہیں، یعنی اساں دیہاتاں دے ٻال ہیں، دیہاتاں چوں نکلے ہیں، دیہاتاں چوں آئے ہیں، جیلے شہر اچ آئے ہیں تے ماشاءاللہ جیڑھا پروفیسر صاحب ہے، او اپݨے ٻال نال اردو ٻولیندا ہے۔ سرائیکی پروفیسر صاحب اپݨے ٻال نال اردو ٻولیندا ہے۔ ہݨ سٹیج تے ساݙے سرائیکی جیڑھے اڳواݨ ٻیٹھے ہن، تے جیلے آپس وچ ٻولݨ پئن، ول اردو ٻولیندے ٻیٹھے ہن۔ میں ٹوکے، میں کہیا، اللہ دا نام منو، کجھ تے رحم کرو چا۔ یعنی اساں آپ اپݨی زبان کوں ختم کیتے۔ اساں بی اے، ایم اے کیتے، کالج اچ پہنچ ڳئے ہیں، یونیورسٹی اچ پہنچ ڳئے ہیں، یا شہر اچ آ ٻیٹھے ہیں، تے ٻالاں نال اردو ٻولینے، ٻاہروں سرائیکی ٻولینے۔ بھئی کیا تھیسی؟ یعنی ول ساݙے ٻال، او اپݨے ٻالاں نال اردو ٻولیندے کھڑے ہن۔ ساݙے سمجھائے او سمجھدے کائنی۔ یعنی اساں، ساݙی ݙو رخی پالیسی، دوغلی میں نہیں آہدا، ݙو رخی پالیسی ہے۔ اساں اوں زبان کوں پروموٹ کیتے، جیویں سارے دوستاں آکھے، جیڑھی دھرتی دی زبان کوئی نہیں۔ یعنی ٹھیک ہے، رابطہ دی زبان ہے، اساں کوئی مخالف نہیں۔ جیڑھی دھرتی دی زبان ہے، کم و بیش پاکستان دی زبان ہے، یعنی جیڑھی سندھ اچ وی ٻولی ویندی ہے، جیڑھی بلوچستان اچ وی ٻولی ویندی ہے، جیڑھا زبردستی پنجاب رکھے نے، اوندے ݙو تریہائی علاقے، سرائیکی علاقے چ زبان ٻولی ویندی ہے۔ ایبٹ آباد ونڄو تاں ہندکو ایندے نال ملدی ہے، پشاور تئیں چلے ونڄو، تساں کشمیر تئیں چلے ونڄو، تے پاکستان دی ایݙی وݙی زبان ہے، اساں قائل ہیں اردو ٻولݨ دے، یعنی اساں اردو ٻولیسوں۔ تے ڳالھ ول اتھے جیلے تقریب تھیسی ول سرائیکی دی کریسوں۔ یعنی ٻہوں سارا پروفیسر صاحب اتنا کم کیتے کہ ساری ہک بنیاد بݨائی ہے، ہک اکھاݨ، اوندے محاورے، سرائیکی دیاں کتاباں۔ ضرور ہر بندہ، اساں وی تھوڑا ٻہوں حصہ رلینے ہیں، جتنے ساݙے چ ہمت ہے، انہاں دیاں کتاباں مزید دوستاں کوں گزارش کریسوں۔ میں انہاں دے بیٹے کنوں ہݨ پچھدا ٻیٹھاں، بیٹا تساں کیا؟ انہاں آکھیا بابا میں دکان بݨائی کھڑاں۔ میں کہیا وݙا بھرا جاݨے او وی دکان بݨائی کھڑے۔ یعنی او مسئلہ ہݨ مغل صاحب دا مسئلہ، جیڑھے اساں توں پڑھے لکھے لوگ ہن، خاص طور تے ادب نال تعلق ہے، اساتذہ کرام ہن، جنہاں دا ایجوکیشن نال، پروفیسر صاحب ٻیٹھے ہن، انہاں نال تعلق ہے۔ انہاں لوکاں دا کم ہے، ضروری نہیں کہ کوئی خاندانی کم ہووے۔ ٻہوں سارے دوستاں دا اے کم ہے کہ ایں کم کوں اڳاں ودھاون، بنیاد مل ڳئی ہے، یعنی تہاکوں اکھاݨ مل ڳئے۔ میں حیران تھیوم کہ ہک میں کرکٹ دے میچ وچ ٻیٹھا ہم تے اتھوں دے میزبان پنجابی بھائی ہے ساݙا، او اپݨے سوہرے کوں میرے نال ٻلہائی ٻیٹھا ہئی تے فوٹو بݨیندا کھڑا ہئی، ݙکھیندا کھڑا ہئی کہ میں سرائیکی پارٹی دے صدر نال ٻیٹھا ہاں۔ تے ول میرے نال بھڄدا بھڄدا آ ڳئے، میکوں آہدے اے ݙساؤ، یعنی او کمی ڳولیندا ہے۔ اگر کوئی اچانک بندہ آ ونڄے، تساں اوکوں کیا آکھسو؟ ہݨ میکوں سمجھ نہ پئی آ کہ میں کیا آکھساں۔ میں ہر پاسے ذہن دوڑایا، تھوڑی دیر دے شرارتاً میکوں آہدے، یعنی اوکوں ابڑ غت آکھسو۔ یعنی اوندے دماغ وچ ساری ڳالھ جیڑھی تھوڑی نہیں، اوکوں ابڑ غت نظر آئی۔ پر ݙوجھی ڳالھ ہے کہ ٻہوں سارے ہک ڈرامہ، ککڑ والا ڈرامہ اساں ݙٹھے، او جتھے او نظامی صاحب اچھا بھلا بندہ لڳدا ہئی، یعنی ساری ثقافت کوں ککڑ والا ڈرامہ پیش کر کے زہر کیتے۔ میکوں بڑی تکلیف تھئی ہے، بھاویں لوگ اوکوں اپریشیٹ کریسن، کوئی ثقافتی، سارے چند لوکاں دی ڳالھ ہے کہ جیڑھا 500 دا نوٹ ݙیندے، او اوکوں آہدے، اچھا، میں تیرے کتنے ݙیوݨے جیڑھے 300، اچھا، جیڑھے میں تیکوں 500 دا نوٹ ݙیواں تے توں میکوں 200 ولا ݙیویں، اچھا، اورے ݙے، اوں ݙتے، آکھے ول لاکھوں پاک تھی ڳیوسے نا۔ یعنی اے ڈرامے جیلے آندن، پازیٹیو ڈرامے ݙکھاون، ثقافت ݙکھاون، امیر ثقافت ہے۔ سرائیکی دھرتی دے اتنے ہک ہک لفظ دے کئی کئی معنی ہن۔ یعنی اساں سوچیندے ہیں بھئی جیڑھے پاسوں پاݨی آندا پئے، جݙوں پاݨی آندا پئے تے تھوڑے دن جݙے پاݨی آندا پئے، یعنی جݙوں پاݨی آندا پئے تے جݙے پاݨی، مطلب سمت تبدیل تھی ویندی ہے۔ سرائیکی ایݙی وݙی زبان ہے۔ میں تمام لوکاں دا مشکور ہاں۔ میں ادیب وی کائنی تے شاعر وی کائنی، ہک پولیٹیکل ذہن اچ آئے، ہݨ میں کئی جیڑھے توں کوئی ہک شعر وی یاد کریندا وداں، ول میں اڳوں ݙیہدا، میں کہ دھریجہ صاحب کنوں درست کرویساں، کہیں کوں آکھساں، جیڑھی دھرتی دے حوالے نال ٹر ٹر کے۔ لیکن اے کہ سارے دوست پولیٹیکلی ایں صوبے واسطے کم کرن، ایں دھرتی واسطے کم کرن، ایں ساݙا بیوروکریٹ اچ کوئی حصہ کائنی، ساݙا جوڈیشری اچ کوئی حصہ کائنی۔ ساݙا یقین کریسو کہ ساݙے اتھوں دے جیڑھے ادارے ہن، او وی میکوں تاں کافی حد تک نظر ہے کہ لاہور دے نمائندے کے ساݙی نمائندگی کریندے، بھاویں او سرائیکی ٻول کے کریندے، یعنی نمائندگی او لاہور دی کریندے، اور لاہور نال انہاں دا تعلق ہک لائن ہے کہ اساں کیڑھے نہج تے ونڄے، کیڑھے پاسے ونڄے، او ہر شعبے، میں تے ایہو ݙٹھے کہ ہر شعبے چ او لوگ ٻیٹھے ہن۔ ایں واسطے ساݙے دوستاں کوں اڳوں آوݨا چاہیدا ہے، اپݨا کم کرݨا چاہیدا ہے، دھرتی دا کم کرݨا چاہیدا ہے۔ سیکریٹریٹ دے حوالے نال دوستاں کم کیتے، میں سمجھدا کوئی سیکریٹریٹ دا فائدہ کائنی، ساکوں صوبے دا فائدہ ہے۔ جیڑھے ویلے تک ساکوں صوبہ نہ ملسی، اوں ویلے تک ساݙی اپݨی ساری مشینری نہ ہوسی، ساݙی بیوروکریسی نہ ہوسی، ساݙی جوڈیشری نہ ہوسی، ساݙی ایگزیکٹو نہ ہوسی۔ جیڑھے ایگزیکٹو لاہور دی ٻلہا ݙیسوں تاں بابا ول اوں اپݨی مشینری اپݨی فٹ کر ݙیوݨی ہے، جیڑھا ساکوں نقصان تھیسی۔ اور میکوں اڳلے ݙینہہ امتیاز گھمن صاحب نے، ولدِ زمانہ دا اناگوریشن ہئی راجہ رام، میکوں انہاں آکھے بھئی اڄ عمران خان افتتاح کر ڳئے سیکریٹریٹ دا، لیکن جیڑھا سال ݙیڈھ سال پہلے بزدار صاحب نے کیتا ہئی تے 4 ارب روپے رکھے نے، اڄ تک ہک ٹکا خرچ نہیں تھیا سال ݙیڈھ سال وچ۔ یعنی جنہاں دے ہتھے تساں ݙتی کھڑے ہو، کوئی کم نہیں کرݨا چاہندے۔ ایں واسطے جیڑھے ویلے تک تہاݙا صوبہ نہیں بݨدا، ساکوں نہیں سمجھ آندی کہ سیکریٹریٹ دا مطلب ہے کہ لوگاں کوں ٻیٹھی جیل ݙیوݨا، او بابا تساں قبضہ کرو، 4 سال دے بعد جیلے اساں آسوں تے ساݙے سارے اداریاں تے قبضہ لاہور دا ہوسی۔ مہربانی، شکریہ تے سارے مسلام۔ ٻہوں شکریہ ملک اللہ نواز وینس صاحب۔ میں 5، 10 منٹ اساں کٹھے ہیں۔ تقریب دے آخر وچ تساں تلے تشریف گھن ویسو۔ ارشد بخاری صاحب دی بڑی مہربانی ہے کہ تناول ما حضر واسطے انہاں تلے ساکوں جا ݙے ݙتی ہے، تلے ٻہہ کے رل مل کے کھاسوں پیسوں۔ اوں توں پہلے میں گزارش کریساں سرائیکستان قومی کونسل دے چیئرمین، چیف ایڈیٹر جھوک جناب ظہور احمد دھریجہ تشریف گھن آسن، تہاݙا شکریہ ادا کریسن۔ جناب ظہور احمد دھریجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں آوݨ والے سارے مہربانیں دا شکریہ ادا کرینداں اور خاص طور تے ساری زندگی انہاں تقریبات وچ گزر ڳئی ہے تے کتھیں بندے ڈھیر ہوندے سے، کتھیں تھوڑا ہوندے سے، کتھیں بندے چار ہوندے سے، کتھیں 40 ہوندے سے، کتھیں 400 ہوندے سے۔ اے سلسلہ ہک چلدا پئے۔ کوئی وی نہ آوے ہا، میکوں ارمان کائنا لڳے ہا، لیکن میکوں دلی ݙکھ ہے کہ پروفیسر شوکت مغل صاحب دے خاندان دے بندے نی آئے۔ میں اپݨے ٻال کوں، اپݨے پتر کوں، ذیشان مغل کوں سلام پیش کرینداں جو اوں ول وی لاج رکھیے۔ پروفیسر شوکت مغل صاحب دے بھرا محبت وی ٻہوں کریندن، اور مغل صاحب جݙاں فوت تھئے، ڈاکٹر وحید مغل صاحب اور انہاں دے ݙوجھے بھرا اتنے روندے ہن، اتنے روندے ہن، لیکن میکوں سمجھ نہیں آئی کہ آوݨا چاہیدا ہئی کہ باقی زندگی دے معمولات تاں چلدے رہ ویندن۔ میں ہک واری ولا وی شکریہ ادا کرینداں تے شوکت مغل صاحب دی بارگاہ دے وچ ہک تیݙے وچھڑݨ دا غم ہے، ہک تیݙے وچھڑݨ دا غم ہے، پیٹ دے پٹݨے اونویں ہن۔ اساں روزی وی کیتی ہے، تیݙے رستے وی بھالے ہن۔ مغل صاحب ٹردا پھردا سرائیکستان ہن، ہک پورا وطن ہن۔ انہاں دے ونڄݨ دے بعد اتنا نقصان تھئے، اتنا نقصان تھئے کہ میں اونکوں لفظیں دے وچ بیان نہیں کر سڳدا۔ سڄݨ کہیں دے جدا نہ تھیون، وچھوڑے ول ول ولا نہ تھیون۔ جانی جدا تھی ویندن، ارمان ٻہہ کریندوں۔ پہلے پہر کہیں دا، پچھلے پہر کہیں دا۔ اڄ نشست لمبی تھی ڳئی ہے۔ اساݙے ٻال کبیر والا کنوں آئے ٻیٹھن، اساں انہیں دی گفتگو سݨنی ہئی۔ اساں اپݨے عظیم شاعر سئیں امان اللہ ارشد دے بھرا، خاص طور تے رحیم یار خان توں ہن، سئیں احسان اعوان صاحب، انہیں دی وی ڳالھ نسے سݨ سڳے۔ اساں اپݨے بھرا سئیں شعیب نواز خان بلوچ دی ڳالھ نسے سݨ سڳے، سئیں نور الامین خاکوانی سئیں دی نسے سݨ سڳے، تاج ملتانی سئیں دی نسے سݨ سڳے، اور میں اپݨے بھرا سئیں خواجہ حبیب صاحب، ٻہوں سارے دوست ہن، میں کہیں کہیں دا ناں گھناں، دل کریندا ہئی۔ جی ہا، میاں نجیب شوکت صاحب ہمیشہ محبتاں ݙیندن، تاں اساں ڳالھ ہی نسے سݨ سڳے۔ تاں میں آخر اچ ݙو چار شعر سئیں پروفیسر شوکت مغل صاحب دی بارگاہ دے وچ میں اگر سݨاوݨ کھڑاں تاں اتنا اساں وقت کٹھے گزارے، اتنا کٹھے وقت گزارے کہ اساں ݙو واری انڈیا وی کٹھے ڳئے سے، اور یاداں اتنے ہن، اتنے ہن، اور خاص طور تے اساں جیڑھے ٹائم انڈیا اردو اکیڈمی ڳئے تاں انہاں کوں شوکت مغل صاحب دے کتابیں دے بارے ݙسیا، جیویں سئیں ݙسیندے پئے ہن پروفیسر مقبول گیلانی سئیں کہ کنایہ تے قرینہ اور سرائیکی اصطلاحات، تاں او حیران تھی ڳئے۔ ہݨ ساݙے واسطے ݙکھ اتنا ہے کہ ہک کم او چھوڑ ڳئن، حالی پہلا حرف شروع تھیا ہئی اور اوندے 600 صفحات کمپوز تھی چکے ہن۔ جامع سرائیکی لغت، جیڑھی کہ او ست جلدیں چ آوݨی ہئی۔ اور شوکت مغل صاحب آکھیا ہئی کہ اگر مقصد ہے کہ ہک بورڈ کم کرے تاں جتنے لفظ ہن، اگر 40 ہن، 45 ہن، تاں اتنے جلداں آ سڳدن۔ شوکت مغل صاحب آکھیندے ہن کہ سرائیکی دنیا دے وݙے زبانیں دے وچوں ہے، کیونکہ اساݙا جیڑھا سماج ہے، او زرعی سماج ہے۔ اور اساݙی زبان عربی کنوں وی وݙی ہے، کہ عربی وݙی توں وسعت دے اعتبار نال کہ اساں جدے چوں ونڄوں تے مدینے شریف ویندے پئے سے، 450 کلومیٹر دا پندھ ہے، تاں ہکو جہا ماحول نظر آندے۔ اگر اساں سرائیکی علاقے اچ کھڑے ہووں، مثلاً اساں 1 ایکڑ اچ کھڑے سے، تاں اتھاں جتنے درخت ہن، جتنی اتھاں فصلیں ہن، انہیں دے ہک ہک شے دے الگ الگ ناں ہن اور اتنے ناں ہن کہ او لغتاں ترتیب اچ آ سڳدن۔ تاں واقعی کیونکہ زرعی سماج ہے، تاں اتنی وݙی زبان ہے، اور پروفیسر شوکت مغل صاحب جیہا بندہ ہی جیڑھے اوں زبان کوں ٻہوں کم کر ڳئن، ٻہوں کم کر ڳئن۔ اللہ انہاں کوں زندگی ݙیوے ہا۔ اگر اساݙی جامع سرائیکی لغت او چھپ ونڄے ہا، تاں اساں اتنے وݙے تھئے کھڑے ہوں ہا۔ اللہ تعالیٰ انہاں دی مغفرت کرے۔ اساں انہاں دے صدمے کوں نی سہہ سڳدے۔ تساں یقین کرو، پورا سال ول ہے، اور میں ایں دوران کئی واری ڈٹھاں، اور میکوں لڳے کہ بھائی بس میں ویندا پیاں۔ بس جیڑھے چار ݙیہاڑے زندگی دن، تاں جݙاں نکھڑے ہاڑ دا موسم ہا، جݙاں نکھڑے ہاڑ دا موسم ہا، جݙاں ڳاہ ڳاہندے میݙا ہاں لاہندے، جݙاں وقت ݙوپہرا ٹالھی تے آ کاں ٻاہندے میݙا ہاں لاہندے، جیویں واندھا پگھر اگھیندا ہا، اونویں ول واہندے میݙا ہاں لاہندے، جݙاں چلھ تے شاکر نی نظریا، ایݙوں ݙینہہ لاہندے میݙا ہاں لاہندے۔ کلھیں ٻہہ تے سوچاں تیکوں، کلھیں ٻہہ تے سوچاں تیکوں، اکھیں موڑ تے ݙیکھاں تیکوں، خوشبو خوشبو تیݙیاں جھوکاں، وانگ ہوا دے ڳولاں تیکوں۔ ٻہوں مہربانی۔ بہت شکریہ جناب ظہور دھریجہ صاحب۔ آخری حصہ شیلڈ دی تقسیم۔ میں گزارش کریساں جناب ظہور احمد دھریجہ صاحب تشریف گھن آسو، ملک اللہ نواز وینس صاحب تلے آویسو ذرا، نفیس انصاری صاحب، رانا فراز نون صاحب، ذیشان شوکت مغل تشریف گھن آسو۔ انہاں دا شیلڈ گھن آسو۔ شیلڈ گھن آسو۔ تلے آ ونڄو۔ کلیپنگ جی، کلیپنگ۔ ایوارڈ ݙیندے پئے، تساں جیڑھا وسیب دے نال جنگ لڑی ہے اور وسیب دا ساتھ ݙتا ہے۔ میر صاحب پہلے دفعہ کہندے سہیل بھائی، تساں ویڈیو بݨائی پئے؟ ہاں۔ پروفیسر صاحب جی، جیڑھا اے احمد خان کھرل تے تانیہ عابدی، تانیہ عابدی اپݨی شعر وصول کرے۔ تانیہ خان۔ تانیہ خان۔ آپ وصول کریں۔ نہیں، وصول سر تانیہ کرے۔ تانیہ خان۔ یہاں دیکھو سر، سر۔ تانیہ خان، صوفیہ ملک کوں شیلڈ ݙیو۔ او ݙے ݙتی نا سائیں۔ صوفیہ گھندی پئی ہے سر۔ رضوان قلندری، رضوان قلندری اپݨی شیلڈ وصول۔ اشرف پٹھاݨے خان۔ کبھی کوئی بݨاوے نہ بݨاوے، رضوان۔ ارشد دلنور پوری۔ ارشد دلنور پوری۔ نور پوری دے حوالے سے ارشد کتھے؟ ارشد۔ ہݨ تے میری اپݨی شیلڈ ہے۔ دلنور پوری دی چھٹی ہوئی ہے۔ فلانے صاحب۔ سر۔ اکبر ہاشمی صاحب اپݨی شیلڈ وصول کریسن جناب، اکبر ہاشمی صاحب۔ ہاشمی صاحب جیڑھا کرایا، منظور شاہ صاحب، اس توں پہلے میرے منظور شاہ صاحب پہلے۔ ملک جی۔ میں